ئەسسالامۇئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر قېرىنداشلىرىم. ئالدىمىزدا كېلىۋاتقان يېڭى بىر يىلىڭلارغا مۇبارەك بولسۇن. مەن سىلەرنى مۇبارەكلىگۈدەك يىلغىمۇ كىرگىنى يوق. بىز بۇ 2020-يىلنى پۈتۈن كۈرەش بىلەن، يىغا-زارى بىلەن، ۋەتەندىكى خەلقىمىزنىڭ نالىسى بىلەن، پۈتۈن دۇنيانىڭ بىز ئۈچۈن ئاياقتا تۇرغان بىر يىلىنى بىللە جەڭ بىلەن ئۆتكەزدۇق، قېرىنداشلار. لېكىن خەلقىمىزنىڭ كۆزىدىكى ياش تېخى توختىمىدى. ھە دەپ 20 يىل، 25 يىل، مۇددەتسىز 15 يىل خەلقىمىز كېسىلىۋاتىدۇ، قېرىنداشلار. نارەسىدە بالىلىرىمىز يىغلاۋاتىدۇ، قېرىنداشلار. لاگېرلار كېڭىيىۋاتىدۇ، تۈرمىلەر توشۇۋاتىدۇ. بىز شۇنداق بولسىمۇ، پۈتۈن دۇنيا بويىچە، پۈتۈن دۇنيانى ئويغىتىپ، شۇ لاگېردىكىلەر ۋە چەت ئەلدىكىلەر، بولۇپمۇ لاگېردىن يېتىپ چىققان پەرزەنتلىرىمىز، قىزلىرىمىز ھەممىمىز بىرلىكتە كۈرەش قىلىش ئارقىلىق پۈتۈن دۇنيانى ئاياقتا تۇرغۇزدۇق، قېرىنداشلار. مانا 2020-يىلى مانا مۇشۇنداق بىز ئۈچۈن قانۇن ماقۇللانغان ۋە بىز ئۈچۈن نۇرغۇن ئىشلار بولغان بىر يىل. مەن بۇنى بىردىن دەپ بولالمايمەن. لېكىن مەن سىلەرنىڭ يېڭى يىلىڭلارنى تەبرىكلەيدىغان يىل ئەمەستى. تەبرىكلىگۈدەك بىزگە بىر خۇشاللىق يوق بۇ يىلدا. بىراق، شۇنداق بولسىمۇ، مەن سىلەرگە، ھەممىڭلارگە سالام يوللايمەن. ھەممىڭلارگە مۇشۇ ئالدىمىزدا كېلىدىغان 2021-يىللىق يېڭى يىلدا ئورنىمىزدىن دەس تۇرۇپ، ئولتۇرساق تۇرۇپ، قوپقان بولساق مېڭىپ، ماڭغان بولساق يۈگۈرۈپ، بىر-بىرىمىزنىڭ قولىنى بىر-بىرىمىز مەھكەم تۇتۇپ، مۇشۇ لاگېرنى، مۇشۇ تۈرمىنى، مۇشۇ ئازاب تارتىۋاتقان خەلقنى قۇتۇلدۇرۇپ، ۋەتەننى قولىمىزغا ئالىدىغان بىر يېڭى سەھىپە ئاچىدىغانلىقىمىزغا ئىشىنىمەن. خەلقىمىز بۇ يىل ئويغاندى، دۇنيا ئويغاندى، خەلقىمىز شۇنىڭغا ماسلىشىدۇ. مەن مۇشۇ يېڭى يىلدا جەڭگىۋارلارنىڭ مەيدانغا كېلىشى، خەلقىمىزنىڭ ئۆزئارا ئىتتىپاقلىشىشى، تەشكىلاتلارنىڭ بىرلىكىنىڭ پەيدا بولۇشى، ئۇيغۇرلارنى چوقۇم توغرا بىر يولغا يېتەكلىشى، مۇشۇنىڭ بىلەن بىللە پۈتۈن چەت ئەللىك دوستلىرىمىزنىمۇ ئۆزىمىز بىلەن ھەرىكەتكە كېلىپ، ئاشۇ ۋەتەندىكى لاگېرنى پۈتۈنلەي يوقىتىپ، بىز ئالدىمىزدا كىرىۋاتقان 2021-يىلى لاگېرنى پۈتۈنلەي يوقىتىش، تۈرمىدىكىلەرنى پۈتۈنلەي قۇتۇلدۇرۇش، ئۇيغۇرلارنى مەھكۇملۇقتىن قۇتۇلدۇرۇپ، پاسپورتلىرىنى قولىغا ئالدۇرۇش، تۈركىيەنىڭ ئىچىدە ۋەھىمىدە تۇرۇۋاتقان قېرىنداشلىرىمىزنى قانداق قۇتۇلدۇرۇش، دۇنيانىڭ ھەممە يېرىدە كېتىپ بارغان قېرىنداشلىرىمىزنى، تايلاند تۈرمىسىدىكى، قىرغىزىستان تۈرمىسىدىكى، دۇنيانىڭ ھەممە يېرىدىكى تۈرمىدىكى قېرىنداشلارنى قانداق قۇتۇلدۇرۇش ئۈچۈن يېڭى پىلان تۈزۈپ، يېڭى بىر سەھىپە ئاچىدىغىنىمىزغا مەن ئىشىنىمەن. شۇنىڭ بىلەن ھەممىڭلارگە سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام، يېڭى يىلىڭلارنى ياخشىلىق بىلەن باشلىنىپ، ياخشىلىق بىلەن ئاياغلىشىشنى ئۈمىد قىلىمەن. رەھمەت سىلەرگە.